ایویں ہی روز محشر قیامت دے ݙیہاڑے جب تمام نبی موجود ہوسن، تمام نبیاں دے امتی موجود ہوسن، توجہ فرمیسو، ہݨ کئی کئی جیڑھے مختلف انبیاء مرسلین جیڑھے چنڳے ہوسن، انہاں دے دعویدار ہوسن، ول جیڑھے ساݙے جیہے گناہگار ہوسن، مدینے دے والی لڄپال نبی فرمیسن، ایہا تاں میں نے۔ سبحان اللہ۔ اوں نبی جیندا ذکر بلند ہے۔ سبحان اللہ۔ او نبی جیڑھا نبیاں دا امام ہے پیا۔ او نبی جیڑھا وجہ موجب کائنات ہے۔ جیندا ذکر بلند، وجہ موجب کائنات ہن۔ رب فرمیندن، جب میں آکھا ہے لوگ میکوں وی رب آکھن، میݙی وی پہچان ہووے، میں ہک دعوت ہاں، ایں دعوے دی وی کوئی دلیل ہووے۔ توجہ فرمیسو، کہیں جگہ دے اتے لڳے ونڄو نا، کہیں عدالت، supreme court, high court, session court, additional session جج کول ونڄو، یا کہیں وی تحصیلدار دی عدالت وچ ونڄو، اگر دعویٰ دائر کریسو، ایویں زبانی کلامی نہیں، اوندے واسطے ٹھوس دلیلاں درکار ہوسن، ورنہ دعویٰ او سݨا نہیں ویندا۔ دعویٰ او یقیناً او سماعت دے واسطے، سماعت اوندے واسطے او مقرر نہیں کیتا ویندا۔ ہݨ میں عرض کرنا چاہنا، رب فرمیندن، توجہ فرمیسو، رب فرمیندن، میں ہک دعویٰ ہمی، ول میں آکھیا میݙے وی تاں کوئی دلیل ہو۔ سبحان اللہ۔ یار جیڑھے حضور دے دیوانے ٻیٹھے، ہتھ چا تے سینے دا زور لا تے، محبت نال، الفت نال، عقیدت نال، سینے دا زور لا تے ٻولیسو سبحان اللہ۔ میرے بھائی جان فرمیندے پئے ہن، میرے بھائی غلام مصطفیٰ صاحب، اللہ تعالیٰ انہاں دی عمر، عزت، صحت، ایمان دے وچ برکتاں فرمائے۔ بڑے محبت آلے سڄݨ ہن پئے، فرمیندے پئے ہن، جیڑھا ہتھ رب دے پاک رسول دے ذکر دے وچ چایا ونڄے، اٹھایا ونڄے، یقیناً بلند کیتا ونڄے، اوں ہتھ دے اتے کݙہیں فالج اٹیک نہیں کرے۔ اے بیماری عام تھی چکی ہے، بیماری عام تھی چکی ہے۔ ول میں فقیر سید اڄ حضور دے غلاماں دی پر نور بزم دے وچ ٻہہ تے آہدا ٻیٹھاں، ول جیڑھی زبان دے نال محبت نال حضور دی بارگاہ وچ درود وی پڑھا ونڄے تے سلام دے نذرانے وی پیش کیتے ونڄن، اوں زبان دے اتے وی فالج حملہ نہیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جیڑھے لاریب نبی ہن، بے عیب نبی ہن، رحم دل نبی ہن، عظمتاں آلے نبی ہن، رتبیاں تے شاناں آلے نبی ہن۔ ول اجازت ہووے تاں اڄ دی اس پر نور محفل دے وچ جیڑھا سبق ساکوں گھٹی دے وچ ملے، حضرت قبلہ خورشید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ تے حضرت محمد اقبال احمد شاہ بخاری رحمت اللہ علیہ، جو یقیناً جو ساکوں سبق ملا جو ہے، اجازت ہووے تاں اڄ میں اوہا جھلک ݙکھا۔ اتنے مہربان نبی۔ تہاݙے تے میرے وچوں ٻہوں سارے سڄݨ ایجھے ہن جنہاں دے اتے اللہ راضی تھی ہے۔ اللہ پاک نے انہاں کوں اپݨے حبیب دے در تے آوݨ دی توفیق عطا فرمائی۔ اے پیسے تے نہیں ہوندا، اے کوئی جائیداد تے جد تے نہیں ہوندا۔ اتھاں اوہا ویندا ہے جیکوں سوہݨے دے نال محبت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بینک بیلنس تے نہیں۔ اتھاں کوئی اے نہیں ݙٹھا ڳیا بھئی فلاں دی کوئی ڈھیر جائیداد ہے تاں اوہا ویسی۔ اگر ڈھیر جائیداد آلے ونڄݨے ہوون ہا تاں ول قبلہ ساکوں تاں ساݙی تاں واری وی نہیں آندی۔ کیا بات ہے، کیا بات۔ ساݙے اتے جو رب دا فضل ہے، رب دا انعام ہے، رب دا اکرام ہے، ایویں ہی ہک میں مفسر دی گفتگو سݨدا پیا ہمی، مبلغ دی گفتگو سݨدا پیا ہمی۔ ہک ایویں فیکٹری ہئی پئی، فیکٹری دے ہک ݙوجھی طرف نا، ہک ایویں کھوکھے آلا ہئی پیا۔ او مختصر محدود اوندے سودے سلف ہن پئے۔ ہݨ او شخص نا یقیناً کئی سالاں توں اللہ تعالیٰ دے اوندے اتے رحمت جو ہئی نا، او حضور دے مدینے دا مہمان بݨدا ہئی پیا۔ منا توجہ فرمیسو، ہݨ غور فرمیسو، ہک شخص اوندے کول پچھݨا ہے، سامݨے اے جیڑھا مل آلا ہے نا، اے مل آلا ہے، اے ݙوجھے ملکاں دے دوریاں تے تاں ویندا ہے، بزنس میٹنگز دے واسطے ویندا ہے، بزنس ڈیل واسطے، اے کہیں ویلے پیرس ویندا پیا، کہیں ویلے مختلف دبئی ویندا پیا، کہیں ویلے ابو ظہبی ویندا پیا، ایویں مختلف ریاستاں دے وچ، ملکاں دے وچ ویندا ہے، لیکن کݙہیں اے نہیں سے سݨا، ایکوں ابھی اللہ تعالیٰ نے اپݨے حبیب دے روضہ انور تے آوݨ دی یقیناً جرات عطا فرمائی ہے۔ ہݨ توجہ فرمیسو، اوں شخص دی ڳالھ میکوں نہیں بھلدی۔ او شخص یقیناً اللہ تعالیٰ دے پاک حبیب دا جیڑھا نوکر جو ہے پیا، توجہ فرمیسو، اوہا ڳالھ ساݙے متعلق ڳالھ ہے۔ توجہ فرمیسو، ڳالھ کرݨ والا جتھ بھی وسدا ہے نا، اے ڳالھ تہاݙے تے میݙے متعلق ہے پئی۔ ول او حضور دا نوکر، حضور دا غلام، جس شخص اس دے نال یقیناً محو گفتگو ہے پیا، او محبت نال حضور دی بارگاہ دے وچ درود پڑھ تے عرض کریندا ہے، سرکار دی بارگاہ دے وچ ملݨ والے نہیں ویندے بلکہ دلاں والے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ، سبحان ٹھیک ہے نا؟ اتھاں ملݨ والی ڳالھ نہیں بھئی، مل والے سارے جے فقیر۔